پس من یا رب، الیمی گوشهٔ دامانوندن، بی‌نصیب ائتمه منی سفرهٔ احسانوندن. خدای من، باغلاییبدیر گؤزومو پردهٔ نامرئی نفس. چیخمیشام دایرهٔ اقدس فرمانوندن. یا جلیل، شب‌های قدر درده درمان آلمالی گئجه‌لردیر. یا جلیلی، قاپیوا عبد ذلیلوندور گله. آقا، گلمیشم قسمت آلام خرمن غفرانوندن. سن اؤزون ائیله هدایت، الله. هامیمیز گناهکار بنده‌ییک، تقصیرکار بنده‌ییک. سن اؤزون ائیله هدایت منی سرمنزلیوه، یوخسا آتش توتارام آتش نیرانوندن. خدای من، بادهٔ وصلومی اؤز عاشقیوه ائیله حلال. جام صبریم جالانیب سختی هجرانیندن. معبود من، خدای من، بونلارین هامیسینین اوره‌یینین سؤزودور. ای کرم صاحیبی، ای کرم صاحیبی، آخ، اکرامیوه من مستحقم. الی بوش قویما اولام معجز درمانیندن. خدای من، خدای من، معبود من، میهمانه بویوروبسان کی، گرک حرمت اولا. الله، میهمانه بویوروبسان کی، گرک حرمت اولا. کسمه الطافوی مهمان پریشانوندن. ای معدن کرامت، درگاهوه دخیلم. قوما منی قاپیندان، بیر بندهٔ ذلیل. خدای من، بونلارین هامیسینین سؤزودور. درمان دوا حقیرم، اؤز نفسیمه اسیرم. الله، سنسن فقط پناهیم، مشتاق سلسبیلم. ایندی هر یئرده‌سن، ایسته بو گئجه اللهدان شب قدری، الیوی قالخیز الله درگاهینا. اغفر لنا یا الله. الله، الله، یا الله. ارحم لنا. الله، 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 یا الله. خدای من، آیات رحمتی ایله قلبیم منور ائیله و روحوما طراوت، پاک و مطهر ائیله. خدای من، هامیمیز گناهکار بنده‌ییک. لغزش گؤرنده مندن، حفظ ائیله اهریمندن. اغفر لنا. یا الله، اوجا. الله، الله. الله، ارحم لنا. یا الله، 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 یا الله. خدای من، اهل بیتی ده اوزوموزه توتوب یالواریریق آللاها. الله، هر نه‌یین باشی آللاهدیر. بو گئجه علینی ده اوزوموزه توتوب یالواراجاغیق آللاها. خدای من، رحمت قاپین آچیقدیر. مسکین و بی‌نوایا صاحب کرم همیشه ائیلر کرم گدای. الله. الله، اوزو قره بنده‌یم، الله. الله، الله، الله. الله، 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 الله. بیر ده دئیه‌جه‌یم. جانیم قوربان سیزه. خدای من، رحمت قاپین آچیقدیر. مسکین و بی‌نوایا صاحب کرم همیشه ائیلر کرم گدایا. بو گئجه آللاهی کیمه آند وئرک؟ خدای من، وئررم قسم حسینه. یازیب: جوانی هستم، 25 ساله، دکتر هر دو تا چشممو جواب کرده. توانایی مالی آنچنانی هم ندارم. از شما عاجزانه خواهش می‌کنم از حضرت ابوالفضل بخواهید به احترام حضرت زهرا شفای چشمانمو بده. الله، سنی آند وئریرم، ابوالفضل آقانین اوخ دَیَن گؤزونه خاطر. الله، اؤزون نظر ائله بو جاوانا دا. خدای من، وئررم قسم. هامییا هامی باخ. وئررم قسم حسینه، سلطان مشرقینه، گؤز یوم خطالاریمدان، رحم ائیله مبتلایا. اغفر لنا، یا الله، الله، الله. ارحم لنا. بو علی‌لری عشقینن دئیه‌جکسن، باخ.